لے نکے نال ڳل کر لے۔ مسلسل اڄ تریجھا ݙینہہ اساں ٹور تے ودے رہ ڳئے ہیں۔ دکانداری دا ول تہاکوں پتہ ہے میݙی اونویں حالی بند ہے، کیونکہ میں مسلسل ٹور شور تے ودا رہ ڳیاں۔ اڄ ڄلدے پئے ہیں دکان تے، دکان تے کوئی حساب کتاب ݙیہدے ہیں، کوئی سامان کھٹیا ودا او ݙیہدے ہیں۔ ول ڄلدے ہیں شہر۔ ایندے بعد گݙی آپاں سٹارٹ کر گھدی، گݙی کڈھ گھدی ہے۔ تے بس ہݨ ڄلدے پئے ہیں، گݙی دا ساؤنڈ چیک کر گھنو۔ گݙی اپݨی بالکل یس بٹا یس کھڑی ہے۔ ہݨ ڄلدے ہیں سدھے دکان تے۔ Welcome back جی، آ چکے ہیں دکان دے اتے۔ دکان کوں ݙٹھے وچ کوئی چار پنج ݙینہہ تک پتہ ہے آپاں ٹور تے مسلسل ودے رہ ڳئے ہیں۔ دکان دی تھوڑی جہی حالت خراب ہے۔ ڄلدے ہیں اڄ شہر، شہر ڄلدے تھوڑا جیہاں سامان وی اڄ پورا کرینے۔ ݙوجھی ڳالھ گھروں ہݨ اطلاع آئی ہے کہ دوائی ختم تھئی پئی ہے، دوائی گھن تے آوݨی ہے۔ شہر ݙیکھو اڄ کیڑھے وینے ہیں، ول مزید اے ول اڳاں ڄلدے پتہ لڳسی کہ کیڑھے شہر وینے ہیں۔ باقی جیڑھے دوست بھرا نویں ہن ملناس ولاگ تے، جلدی نال ملناس ولاگ کوں مارو چا سبسکرائب، لائک، شیئر۔ ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دکان میں بند کر گھدی، آ ڳیا وقاص بھرا کول، اتھوں وقاص بھرا کوں پک کرینے، ول سدھا ویسوں شہر۔ وقاص دے کول آ ڳیا تے وقاص ول چھکیا نے موٹر سائیکل۔ او میاں موٹر سائیکل لکھڑا چا، میں چھکی ودا۔ ݙو موٹر سائیکل کیا کریسوں؟ ہیں؟ ہیں؟ یار جلدی آ، میں اتھاں کھڑا رہواں۔ ای میکوں ݙاڈھا رولے اڄ، میں ایندے کول آ تاں ڳیاں۔ بہرحال چلو کوئی ڳالھ نہیں، ہݨ تاں کھڑنا پوسی، ول زیادہ نہ آواں ایندے کول۔ Welcome back دوستو، پہنچے ہیں اپݨے سٹی گیلوال دے وچ۔ دوستو، ول جیویں اساں شہر چوں کراس تھئے ہیں تے پہلے فرسٹ آف آل میں کہ سموسے آلی دکان تے وقاص بھائی کوں میں کہ گھدی ڄل، سدھا ڄلوں سموسے آلی دکان تے، اتھوں تیکوں پہلے میں سموسے کھوا گھناں، کیونکہ گیلوال اویچے سموسے نہ کھویچن تے ول تہاکوں پتہ ہے ول سموسے دے بغیر تے چس نہیں آندی۔ اے ساݙے سموسے گیلوال دے مشہور ترین۔ اس تے بعد ول اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں واپس۔ فرسٹ آف آل ساݙا کم ایہو ہوندے کہ جیلے اساں شہر آؤں، اپݨے شہر گیلوال، اتھوں پہلے سموسے کھانے، سموسے کھا کے ول باقی روٹین وائز جیویں ساݙا کم ہوندے ول او کم سر انجام ݙیندے ہیں، کیونکہ اساں اتنا سفر کر تے بندہ آوے، پہلے پیٹ پوجا، ول آہدن نی کم ݙوجھا، ول اساں ݙوجھا کم بعد وچ کرینے ہیں۔ ول میں ہر چکر تے بندہ نواں گھن تے آنا، تاکہ او میݙے رلے آوݨ والا بندہ دوبارہ جو اوکوں سݙاں تاں ول ایویں بسم اللہ کر تے میݙے رلے آوے پیا۔ ایں بندے کوں کہیں کوں رلے گھن تے آؤ، کوئی شے کھواؤ نہ، ول چس نہیں آندی۔ ایں واسطے فرسٹ ایندے بعد سدھا سانول دی دکان تے ڄلسوں۔ اساں سانول دی دکان تے اڄ ایندا جیڑھا نا، ایندا روشا کپڑیاں دا جیڑھا کیتس نا، او میں کہ ونڄاں اوکوں لائیو ݙکھائی آواں۔ جیڑھا تاں مکالا ملے دا کپڑیاں دا، اچھا۔ جیڑھا میں گندا تھیا، میکوں پتہ ہے۔ نہیں، شلوار جیب نہ لاوݨی ہے۔ یار، شلوار دی جیب دی کوئی بہن چود ایہو ڳالھ ہوندی، بہن چود سب یوٹیوب تے چڑھیندا پئے، بہن چود۔ اے بہرحال میں آہدا جیڑھے ٻئے ݙیوݨ آوے نا، جی میں کوئی غلطی ہوندی تے اے کوئی شلوار دی نہیں، نہیں، جیڑھا میں گندا تھیا نا، میکوں پتہ ہے نا۔ توں میکوں ایہا ڳالھ پہلے ݙسیا چا نا بھئی، ہیں؟ اے کوئی کپڑے دی کوئی شکایت ہووے۔ سانول بھائی نال تھوڑی جہی لڑ بھڑ کر گھدی سی، ایندے بعد روانہ تھیندے پئے۔ باقی سانول بھائی ٻہوں اچھے ہن ماشاءاللہ، کپڑے ٻہوں صاف ستھرے سینے۔ ایندے بعد اساں آ وینے کاپی پنسلاں والی دکان تے، کیونکہ دکان تے تھوڑا جہا سامان ہے، کاپی پنسل تہاکوں پتہ ہے، ول اتھاں سویرے بچے سکول والے آندن، انہاں واسطے کوئی سامان سمون گھنݨا ہے۔ اے مولوی صاحب میکوں پنسلیں چیک کرویندا کھڑے تے مولوی صاحب بس ہݨ کیا آکھاں، ریٹ we زیادہ اڄ میکوں لئی کھڑے۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اساں گھنݨے دے نے۔ اے پنسلیں دا کوالٹیاں چیک کرویندا کھڑے، آپاں گھنݨی ہے اچھے والے پنسل۔ اتھوں آپاں سامان سارا گھن گھنے۔ ایندے نال ڈن تھی ڳئی انہاں پنسلیں دی۔ اے پنسل ہݨ آپاں گھن گھننا انہاں کولوں۔ اے پنسل میں تہاکوں ݙکھیندا پیاں کہ اے تھوڑی جہی اچھی پنسل ہئی۔ بہرحال مولوی صاحب کوں ہݨ کیا آکھیچے، ریٹ تاں زیادہ لا ݙتس، لیکن اے چیز اچھی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ ول اتھوں اساں سامان سمون ہݨ گھن گھنے، مولوی صاحب ڳݨدا کھڑے پنسلیں۔ باقی میں دکان the review تہاکوں ݙے ݙیواں۔ ماشاءاللہ گیلوال دے وچ اے وی بڑی وݙی دکان ہے اور ہول سیل دا سامان اتھوں ملدے اور اچھی کوالٹی دا سامان ہوندے اتھاں کن۔ اساں پنسل شنسل دی شاپنگ کر گھدی تے ہݨ ویندے پئے سدھا سعد بھائی کول، سعد بھائی کول کوئی سامان گھنسوں۔ چل بھئی استاد۔ اے اپݨا مین بازار گیلوال، اتھاں سعد بھائی کول کوئی سامان چیسوں۔ سامان اساں سارا گھن گھدے، ہݨ ویندے پئے واپس عبداللہ دی دکان تے۔ تھوڑا جہا موبائل دا پروٹیکٹر گلاس لواوݨا ہے، او وی لوینے ہیں۔ ول جیلے اساں آ وینے موبائل والے کول، موبائل والے کول اتھاں موبائل ݙتے سے، ایندے کولوں اساں گلاس لویندے پئے ہیں، پروٹیکٹر موبائل دا۔ تھوڑا جہا موبائل ڈھٹھا ہئی تے اوندی وجہ کولوں سکرین دا تھوڑا جہا کم خراب تھی ویندا پیا۔ میں آکھیا چلو ایندے ونڄ تے ایندی سیفٹی والا پہلے گلاس اچھا پروٹیکٹر چڑھوینے۔ بہرحال انہاں نے ساکوں لٹ گھدا ہے گیلوال والیاں۔ پروٹیکٹر اساں کیڑھا آکھیا تے انہاں کیڑھا موبائل دے لا ݙتے، ماڈل دے مطابق نہیں نے لایا۔ بہرحال کوئی ڳالھ نہیں، انہاں دی مرضی ہے۔ بہرحال تساں لوک وی بچے کرو انہاں موبائل والے جیڑھے دکاناں والے ہن نا، ساکوں تاں انہاں لٹ گھدے، بھل تساں بچا۔ ایندے بعد عبداللہ کول آوے نے، اتھوں اپݨا سامان سارا کڈھ گھدے سے، سامان اپݨا گݙی تے لݙ کے ایندے بعد ویسوں سدھا واپس۔ الحمدللہ واپس پہنچے ہیں تے سامݨے چھوہر کھیݙدے ٻیٹھے ہن لڈو۔ انہاں کوں میں آکھیا یار دکان دا شٹر تھوڑا جیہا چاؤ چو، میں سامان چائی کھڑاں۔ انہاں شٹر نہیں کھولیا۔ بہرحال انہاں دی مرضی ہے، یار دوست ہن، بس اپݨے نال ہاسا مذاق کرن۔ تصور بھائی ٻیٹھے، ذیشان بھائی ٻیٹھے اپݨی دکان دے اتے، لیکن وقاص بھائی سݙیندا کھڑے، او نہیں آندے پئے۔ چلو کوئی ڳالھ نہیں، انہاں دا کم وی پاوݨے، اساں وی کم آسوں۔ Welcome back دوستو، گیلوال تھی تے آ ڳئے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ الحمدللہ سودے شودے جیڑھے سامان کھٹیا پئے او وی گھن آئے ہیں۔ تے اڄ دی ویڈیو تاں کریندے پئے تھے کہ اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔